السلام علیکم مارکا سنگت ساتھ، کیا حال ہے؟ میں تہاݙا اپݨا بھرا فیاض احمد۔ اڄ ساکوں بندے فون مارے، او آکھے رمضان شاہ خرائط۔ تے اے چاچا ٻیٹھے، چاچا وی ساݙے کنے خرائط تے ویندا پئے۔ تے اس توں بعد ساݙے نال حسنین ٻیٹھے، جئیں منہ وی کائنی دھوتا سویر نال، ایکوں میں فون مارے، ایکوں میں آکھے آوݨ آلی کر، ڄلدے پئے ہیں، رمضان شاہ خرائط کھاندے ہیں۔ تے ہݨ ڄلدے پئے ہیں اڳوں۔ چاچا توں ڄلدا نہیں پیا نا؟ کیوں؟ دیر ہے کیا کم ہے، خرائط کھاندے ہیں ڄل۔ ہیں؟ کم ہے۔ تک چاچا ڄلدے ہیں۔ میں آپ گاڑی وہ کھڑی۔ اچھا، گاڑی اٹھی ہتھ نہیں۔ اٹھی منہ دھو۔ ادا، اینکوں منہ دھویندے ہیں پہلے۔ اٹھی۔ نہر تے اٹھی، اٹھی، اٹھی ڄل، پہلے اینکوں منہ دھویندے ہیں، پچھے خرائط تے ویندے۔ پہلے اینکوں نہر تے منہ دھویندے ہیں۔ بعد اڳتے ٹردے سے۔ ہاں، بعد اڳتے ٹردے۔ ڄل، ڄل۔ اے ساری نہر ہے، حالی پئی ہے سکی۔ پاݨی کشے کائنی۔ اوئے ہوئے۔ ٹردا، ٹردا، ٹردا جی۔ اے کیا ہے؟ نہر تے منہ چوت دھوتی ہے۔ ہے نا؟ واش روم کیا ہے، لیٹرین کیا ہے؟ ہاں، موبائل کوں سنبھال۔ اے ہر ویلے اٹھدا جو ہے، موبائل کوں شروع تھی ویندا ہے۔ ہاں، اے پاکان ہے، وہی۔ یا کچھ نہیں بھائی۔ جلدی جلدی منہ دھو۔ اے ݙیکھو نہر ہے، ماشاءاللہ ہے، پیاری پیاری نہر۔ پاݨی زبردست کھڑے۔ جلدی جلدی دھو گھن یار، منہ دھو گھن۔ تساں منہ دھویا کہیں کوں ݙٹھا ہے؟ ݙیکھو بندہ دھویندا کیویں ہے۔ ایݙو رزلٹ صحیح ہوسی۔ حسنی بلوچ، جلدی جلدی دھو گھن۔ منہ دھوݨے۔ دھو گھن۔ اے شیرے نے منہ کہیں دھوتے۔ ہک، ݙو، اے ترائے۔ بس۔ بس۔ ہاں، ترائے نہ ہوئے۔ جلدی گھر ڄلوں۔ اساکوں لمبے دھیوال دا بھلا ہا۔ خرائط تے میکوں فون مارے، آکھے ڄلدے پئے خرائط تے۔ اساں آ ڳئے۔ ادا، ڄلدوں خرائط کھاندے پئے۔ ہاں، ڄلدے پئے۔ برتن مرتن چا، بغیر برتن تے خرائط نہیں ݙیندے۔ ادا خرائط تے ڄلدا پئی کائنا۔ الحمدللہ۔ ڄلدا خرائط۔ چلو برو، نما خرائط برو۔ بس مہربانی، شکریہ۔ اڄ نو ادا۔ اے تاں ساری غریبی گاڑی ہے۔ نما دھیوال چلے نا پہ میں چلاواں۔ تو چلا رہا۔ ادا نا، میں کہ پتہ ہے۔ آؤ۔ آؤ یار، تساں بھائی۔ ٹھیک ہے۔ ٻیا جلدی۔ ٻیا، ٻیا، ٻیا جلدی۔ نہیں، نہیں یار۔ ہو کیا کر کے گاڑی؟ اچھا، نہیں تو۔ ادا، ماں جز کو خرائط ہوگا۔ بس مہربانی، شکریہ، اللہ رکھا۔ ادا، ادا مارکا آ ڳئے۔ او جنو۔ چلو، چلو، چلو۔ ادا کتھاں ویندے پئے وے؟ ادا۔ اے رمضان شاہ خرائط کھاݨا پر برتن ݙے پئے۔ ادا۔ ہاں جی۔ اے جیڑھا برتن دا۔ ماشاءاللہ۔ اتھاں جیڑھا شاپر وچ خرائط نہیں ݙیندے۔ ہاں جی، اے جیڑھا برتن ہے۔ ڈھیر سارے جوار دی خرائط زیادہ۔ ماشاءاللہ، جلدے پئے خرائط۔ بہو، بہو، جلدی کرو۔ مرو، میکوں گھسوڑی پئے وے۔ لہر چو کیا کرنا ہے؟ پچھلے کوں بہانے۔ مرو، میکوں ادھے نہ پی، توں ادھے جا یار۔ صبر نا۔ نہ، نہ، میں پچھوں مارا۔ ہک منٹ، ہک منٹ یار، نپی پئی میکوں۔ ترے جݨے، توں اٹر ترے اݙے ٻہو، اساں چار اݙے ٻہو۔ اساں پتلے پتلے تے چار ٻہندے ہیں، توں اݙے ونڄ۔ بھائی آ یار، توں پچھوں ٻہہ، پچھوں ٻہہ، میرے بھائی۔ جا ترے۔ جا ترے، اے ہݨ ہاں، او۔ ہاں، میں تھکو ہاں۔ قطرہ، قطرہ۔ اے حرامی ہتھ نہیں چویا ویڑے حرامی۔ قسم آ کے۔ ہاں، ہاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں۔ ادا ڄلدے پئے ہݨ مارکا خرائط تے۔ ابو سب نکلے نے، رمضان شاہ دی خرائط ہوندی کیسی ہے؟ السلام علیکم۔ زور دا لا۔ تے ایکٹر بھرا اس ٹائم اپݨے کیمرے کوں سٹارٹ کریندے پئے ہن۔ تے اساں اے ٻیٹھے ہیں رمضان شاہ خرائط تے۔ تے آہدا ٻیٹھے زور دا الا، زور دا کیویں الاواں؟ الیندا تے ٻیٹھاں۔ سامنے پڑھوں۔ ٻیٹھے سے دا ہے۔ آہدا نہ چلدا نہیں پیا۔ ہاں، ایکٹر بھائی۔ ہاں، چلدا پیا، چلدا پیا، چلدا پیا۔ کیا ماحول لڳدا پیا ایکٹر بھائی؟ ایݙو خرائط دے رہے، حالی کیا ہے؟ خرائط وݙی رش۔ اوندا بھالا کیتے پئے خرائط دا۔ لائن وچ لڳے ٻیٹھے۔ ہاں، لائن لڳے ٻیٹھے ہیں دا۔ ایݙو خرائط چنڳے بندے، خرائط چنڳے بندے۔ ادا اساں خرائط تے پڄے ٻیٹھے ہیں تے اس توں بعد واری تے ٻیٹھے، کیڑھے ویلے خیرات آلے آندے ہن، اساں اپݨا حصہ گھنے۔ ادا سنگت ساتھ پچھوں خیرات چلدی ودی وے، تے ہݨ ساݙو وی پڄݨ والی ہے۔ تاں خیرات ہݨ ساݙی لائن وچ آ ڳئی ہے، اساں ہالے وچ ہیں۔ چل ڳیا تاں گرم مال پاݨی پیتے ہیں۔ ہیں؟ ادھر تاں میں نہ کر۔ آداب۔ السلام علیکم۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت فرسٹ کلاس؟ خیریت کھا کے دی، میں پیتے ہی مال پاݨی کوں، میں ویڈیو بݨا رہا کہ پی رکھے۔ میں تھوڑا کھادے، میکوں یقین کر، قر دی قسم ہے۔ قر دی قسم ہے۔ ہاں، میں تھوڑا کھادے۔ آ یار، اتے آوے توں۔ اے نکلی ہے یار۔ السلام علیکم۔ ہاں، تعارف کرو اپݨا۔ کون ہے، کیویں حال ہے؟ میں ساہیوال بلوچ ہاں۔ اچھا، ناں ݙسا۔ میݙا ناں آصف بلوچ ہے، کھوسہ۔ میں ہݨ اے ویڈیو وچ آندا پیا، میݙی نویں ویڈیو آندی پئی ہے، ہݨ سرچ کرو یوٹیوب تے۔ لائک مرائے۔ لائک کمنٹ نال ݙیو۔ ٹھیک ہے۔ چھک چھوڑ زور دا۔ لائک نہ آیا نا۔ لائک نہ آیا، وت ݙے گھنساں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مارکا۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو واسطے اساں ویندے پئے ہیں، تہاݙے واسطے بݨیندے ہیں۔ تب تک فیاض احمد کوں اجازت ݙیسو تے لمبے ساہیوال کوئی نال۔ ٹھیک ہے۔ اجازت۔